Selamu aleykum ve rahmetullah. Selamu aleykum ve rahmetullah ve berekatuhu. Like şuraya bir merakım. Heyzike me خلاص kiri tamam ayar نگو استاز ایسکو چی ورگو ساعت خوش عبدی جی قعریه که هنجام گنده دی گنده جمع مهمه آودا کدافرا نه مهمه تعویض لعنه ای جمجمه ای مکن اول جمع هaya دیوی شما می هنجام گنده جمع اومینس یا اسپسیته مثل ایسد اومینسه ما رو بچال حوا خوشه دست بینیم. Leif, همین کرونا بکن. No, no, o بکم سوا. نه نه هو هو هو. چی بیه؟ خب چی؟ هو ايه حيوانات مناسبة النبي. سبتون. ايه حيوانات مثابته النبي نكاز الروك لا مهمة لا. نه مهم. دي حيوانات دير هو انه جانبي بس مهمة ما الزارة ايه زارة كان جام اما ساكن هو تغوزي جاوي مهمة كهابي مهمة وشبي اما خلص. بو بي قانتورة بيو تنين بي تنين ما خلص كرو قانتورة جي ما خلص كرو. ايفورا معتم كي بس كرا حتى سباد بينو يا عبد. Some days are more Ah. difficult than others. در كات دي. Natty, مرحبا اشترون. is everything all right? هل كل شيء على ما يرام؟ There are times when my هناك father's أوقات بعد أيام absence أعود drifts to the فيها back of my في mind. فيها بخير وراء وأشعر And I feel بالسلام peace, ليوم but أو this- يومين أو إن بل وكي خو I'm sorry, Natty. يوصفني ذلك. You, وفي نامري. I agree, Natty. thank في you. نجند معي جند خلاص I كي مري. Thank you for speaking with me. It was Daddy. very helpful. حديثنا مفيد هذا حاضر كمان جام جنده معناه بيرو دانكن أنا أبو بتاني تنكو نبيلي تخحري أزوني كامل روكم آه أبو تخحري تدي أبو ممكن تيم بيرو دانكن معني مسألة بوفكي أم هان أبرا كدافرا أم هارن هابرا كدافرا أومينيس أومينيس تركيا أومينيس واو أومينيس دربي له عجيب أومينيس فرا. اومینس. برا هانجام أومينيس بلو مادي. کتاب. كتب بلو تعويذة أبرا كدافرا بمادي لأنه تعويذة ما كان كلام معي. بس أمكي حرف حرف بخينه. دبك تنوف شروط ما رو مش كربي إنه تمام پیش می‌کنه بس أنا وزن بعد. لا لا ماشي أمكي بعل من نوع. أومينيس كذا. Question has gone too far. You saw what lies in the catacomb. I cannot stay here. لقد تمادى سياسيا Wait, كثيرا. Anne, please. سناديم الموتى. Ominous. He was willing to put the whole عن hamlet يعرض and نفسه. himself in danger on the أبو chance هاوي that some بدأ old عندك. relic could help to heal me. I'm sorry, Ominous. أومينيس بخوكي سباستيانو دندكي أنا نو ماشي هنا. I'm glad you're here. سباستياني وزدافرود. I received your owl. مرحبا اشترون. Where's Sebastian? او كده. Inside the catacomb. أنا سباستيان. Frankly, I was surprised you weren't with me. فجأة أنكم لستم Ominous. معه. I. Stop. ارض You swore you wouldn't let Sebastian لقد take this أقسمت one بألا step تترك further. سباستيان يخطو Yet here خطوة we أخرى ومع ذلك ها نحن ذا. أعرف. ارض It's my fault. أعرف هذا خطأي. I'm going back into the catacomb to find him. Anne's سأعود right. يستلمني He عصر عليه. and the entire hamlet are in هو والقرية danger. الصغيرة The بأكملها place في is خطر. crawling with تبين مش inferi. كلوكيدونا. Inferi. سباستيان كاتيو دارنو. What are you talking about? او در چیه؟ You'll عما see. تتحدث. We need to سترى hurry. يجب أن نسرع. دبي وحش. Sebastian must not Inferi. be in his right mind. في ظل العصور العصري سلاسل الموتى. عم كنت كم تشوف تبي سباستيان تدي وحش الانفريدي تدي او جدي وحش مو كيه وتك هبي چی تزون کی؟ آی سرادیب الموتى عم تك من ساكن نوي چی ده کتی؟ سيبوه شبو؟ جامد ولا إنه شبو ده مرة مرة. Last سيبوه، time we were here, سيبوه، this place was سيبوه. crawling with spiders. We're أو about هوت. to face هو worse. لا دول. Let's find Sebastian quickly. لنحصل على سيباستيان بسرعة. سراديب الموتى. Revelio. تشتري مرتدية. اوه اوه. آه. واقول تمام. Guardian Leviosa. خوش خوش خوش. اه اه صندوق. Snoke sakin. ارتش هاي. Revelio. هو. باري موتنا بالمعنى ايش مي؟ کو صندوق؟ اوكي. انا شنو؟ ما صندوق. وعبودي شاف تخيل لك عبود. عبود. كاميرا جابر Where was عبود Sebastian صندوق. when you and Anne found him? Just ahead, in the great room. أمامنا مباشرة في غرفة الكبرى. عبد روبي ودر عبود أمور چند كتا كليخ. كنت عبنا غيجي غور فيرنمش. تدني بس كنا. أوه والله عليك كات. ارض ترشد. اسكت شكل برا بس كي جوا برا. Take Incendio. اوه ضربي له. Confringo. Depulso. شدت البيت. ليه؟ عبنا غيجي غور بينك ولا تدني. Incendio. Accio. Diffindo. حاسب بغرب تدني. وياك. Accio. ايوه. Incendio. ام این مرو اولین مرو چه که؟ فاینا گوشه رو مرو ازونی؟ كده ده سيبوك. Revelio. سیبو تنه. Accio. کم کسی اگن سیبو کنیه سیبو هندویه والا. هندوبي. آه. Revelio. کتش تعرضی نمام کر. صار تمام. نعم نه هندویه ساكا بعد نما ختم كري. There weren't this many Inferi before. نمی کنه کل عدد عدد There's no تدي sign of ابوي جبي Sebastian. دبي عددات نبي نقصو. Confringo. بس كعبدونا تيجي عم يجربوا ولا لك الخضر كاتبيه. Incendio. Confringo. طبعا اكس بس. ليه؟ واه. Crucio. بيقول. توجيه العدو ليصدر بعنصر قابل للتحطيم حتى ما يعني ماشي. Accio. لا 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 لا. Incendio. إذا كل تشتكي خل بلا أوه أوه أوه. شو اللي ياخذ؟ ولو اوكي دي بوس ليه. Accio. Incendio. دي بوس ليه ولا تشتكي ولا حاجة ما ماشي. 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 Confringo. Bombarda. واو. Incendio. Diffindo. هوب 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 تكون يا Confringo. Depulso. زين عم كنا أنا لك معي. Hold on a moment. ماشينا. I لحظة was so واحدة. worried about Sebastian, I didn't even realize. شغل ألم تلاحظ حتى ذهبنا الآن ليحتار سولومون. عند رؤيتي الفيل لأول مرة أعتقد أن سبيتين يتعرض للهجوم. But then he showed her ولكن the بعد relic ذلك and أصل said لها he'd learned الأثر how to وقال use أنه it. تعلم كيفية Carvings on the استخدامه. relic were Inferi. سكر بس بسيان چون ورا در باز بی Not exactly. و هابلو گیله نخستن دبه در کن This تشتكي is بيكري أنا سباسيام أنا را گوتي بخو کرو گوتي. Creating Inferi is أنا زوني incredibly أثر difficult. استخدام کرو زور Controlling نو them ورا در باز بی و as Anne بی and I. بحثه. When Anne said she couldn't انفيري كي انفيري معرف مرمو. Be careful. Revelio. دعوك يا عزين محبهي. دعوك يا ونو كم كم أنا درك من ركي تجم تفاقنو كي مرفعات. عزين محبهي. نه اوس آره. عزين محبهي. سكن شيرجي تديه. قصدك. أنا روبي شابو. روبي شابو؟ شاب روبي يلا تكمل حربين عبود قفر صمت عبود غزب بريكس سؤال ناكل عبد حيوان انفيري هاي. Accio. عارف حيوان انفيري هذا. أكثر. ها؟ يخدمون وخل. قطعت ضربة الفيديو من فوق الرأس باستخدام بومبادا. تمام، بومبادا هذا، بومبادا هذا. Bombarda. ما ماشي. ها، بومبادا تجنبي، بومبادا تشوي عليها. هي مقاطعة ضربة كده، مقاطعة كبومبادا دي. Bombarda. جنابي. Confringo. بس كاجي شوالي. لا، ليه ما أخذ؟ تمام، مقاطعة ضرب في المشتعل من فوق الرأس باستخدام بومبادا. اه ماشي، دي لو كلمة في بومبادا استخدام كلمة دي. Revelio. مشتعل انه واو. واو. كو افندي تنا ورتي. اختي. افندي قا خوينوتي. يورا عندك. هاي سباستيان، سباستيان قاتنا. ما نادي. ها، إيه، أول رو تيفر، أول حربة كنت جو تيفر سكنية كذب. كي؟ أول شو جوندور؟ شو جوندور؟ أول كرو تشيور. Revelio. ها، از يجي دور. ها، هو ناتشي از يجي دور. أنا بدي بالأصل سيما رهانة. كي هاتي كي بيروت. هموتنا معناتها تام فيرفا كي راكب افترم جاموي، معني حال جامعي، معناتها ورا يقدروا شي أو تفروا شي. These Inferi seem far from controlled. كوني هاو Revelio. ما كنا. بس اجبر داري، بس اجبر داري. هذا هذا. بس اجبر داري. كوني هاو كذا بخير وانت مرة حر. اوكي. Incendio. Diffindo. Bombarda. كوني. Confringo. يا كنت مش مسؤول. والله ما كنت. Accio. اكس لاغر. Incendio. Diffindo. Confringo. بمبادا بمبادا. Accio. شو يا لاكي بلوك. او نو جاب. لاكي بلوك. ها. لاكي لاكي. هوا دريك روشيا كل ريكو يعني زلم ام كي هان ساكن هوا كونيا. هوا خلاص مع بر ام بونو كون كلام ها. ماشي. يا تالي عجب. Accio. Incendio. Diffindo. Revelio. بس يقهرني. أولي معاه صندوق بس. يعني بيه. كنتش انهار لا وك جالي كنت شي. مش لا. انا قاعد كورة كورة. تمام. هرجر. أولي ما خي خوينوتي، أولي ما أنفر هوت، نه أنفر هوت، نجا كان فر هارني. The Inferi. They're everywhere. إنها في كل مكان. اوكي، حربيت برضه كان كده. بس كان يزيجو، بس كان يزيجو. هذا. Ajanım çıkar ya. Incendio. Diffindo. Hey, buradayız, buradayız, buradayız. Zehaya. Bam. Incendio. Bombarda. Confringo. Bomba. Bombaga. Bombaga. Bombarda. ماشي. توجيه عدو متحول باستخدام ديبورسو. ماشي. آه. Tamam. Tamam gidiyor şunu. Ha. Depulso هو یا Depulso دیدم یک جیر و اویج دیکم ver. Tamam. De de de. Tamam هذا. آه. تشي هو بس. Oldu. ممكن ممكن. انت ده حربين كده. Incendio. Diffindo. Bırak. Confringo. Ama kim? Onlar da kaç. مش كده كنت تحول كم واكب بوم تمام. Depulso. اه طبيعي. ماشي. Incendio. اه تمام. Diffindo. ولو ولا باكل Incendio. Oraya. اه oraya. Confringo. Bombarda. Depulso. واو نديه تقدر تحاول بيه. Accio. رسيم اول بورني ساعد به. Revelio. Ekstra. Ekstra nereye? مع حربه بده نيروكم وما وي نادي. Bir manadi. لا. Ma gider kor. Ma gider. Ne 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 ne? آه. Ne ne ne? بلا حربه هم تنه بکن. Ne? چتره نه. Ha? O çidakat. E tamam ki ne kan ببینین گیسو. Ono. Tamam. معناتها نها دویه کشور داری. Gazel doğru çüyü Onu. Ominem gazel Türkiye tam Carson'un Ki? Ominem. Avaş vır ya acem. Accio. Gazel. Wingardium Leviosa. Gazel. Accio. Wingardium Leviosa. Gazel. آه معناه عزل قشن. هادشي في حرب يكر وده كان معناه عزل قشن. Accio. Wingardium Leviosa. Ma harbo ma gikor marbi. معناه بدرجة. There's Sebastian. بيدا هو سيباستيان. تعدد مع Isn't this سيباستيان. incredible? أليس هذا مذهل؟ Sebastian, خلي I told you. ديه. The relic is the answer. أخبرتك I've been الحالة trying هو to الأسد. reverse أنا the كنت dark أحاول magic عكس that تأثير injured الإنسان الأسود الذي أصاب آن، لكن هذا يسمح لي Just as بالتحكم I فيه. can control the بس أنا يمكنني أن Inferi. أتحكم في Control. انفيري. I had to fight the Inferi all the way. كان يجب علي قتال الوحوش. What have the two of you done? ماذا Accio فعلتم؟ relic. Solomon, أسد. don't. The relic. نعم أوبكول. You'll pay for this. شو بي؟ Yobakır. لعبهم. أزو أيضا كلاب. You have gone too far. I'm ending this now. Incendio. Hafîzê re abudin. Abudin dîboş bîye em herbê dikin. بس که XP مخوا XP مخوا XP مکن بس کن. Incendio. ليخ XP ايوه او مكرن يعني بديه يخش اي ليه؟ Finito. Levioso. Incendio. Diffindo. Bombarda. Confringo. ايه السياسة ايوه Crucio. شو Sorry, it had to be done. Arresto momentum. حول ما يدور Incendio. Diffindo. Confringo! You're not going to protect us. I am protecting you, you foolish bombarda! What the weather bro? Now you've gone too far. Yeah! Confringo. Take Incendio! Confringo! خب ما ترى إيه؟ Incendio. اه Glacius. It had to be done. Bombarda. Confringo. خم عبود الكفاش Mr. Sallow. Stop. Bombarda. إذا مستر طالب ستوب عبس كان ناخذ حل الجوتا دي Accio. Now you've gone too far. عم ناخذ حل الكبير مستر طالب ستوب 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 بس كده مثلا Incendio. عم في ما خوش كده ليه ما خو إكس ليه ما إكس دي خم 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 لا كبي ورزو خم مجال بدأ كم بس بي أورد آخر مجال بدأ كم تدري Diffindo. Accio. Incendio. Bombarda. Confringo. Levioso! بس كبروا Confringo. أو أوريد على Accio. Incendio. لا في حال طالبك ولا في وربك كذا بتبقى خلص كذا Incendio. هي دي كان مستر بابا ستوب Accio. Incendio. Diffindo. وش دي اورنامو Descendo. Descendo. Confringo! Depulso. Glacius. معلومي خص والله She cannot be healed, Sebastian. You لا يمكن أن نعالجها سبيسي يجب أن تتوقف. I won't let her suffer. لن أدعها تعاني. Avada Kedavra! نو شي بوك اوكي خصوانا. يو خير واخر. يا شو اوكي خصدي. يخش قولي والله كده اعرف شوية. حلوة كر ها مشكلة كتاب وفكرة نوايا تأخير ليه خصدر كذا ورا نوايا. No! Ya. You've made your choice. فقد اتخذت قرارك. Oh, Anne, آن. what have you done? ماذا فعلت؟ أنت ماذا فعلت؟ نويا. I must get out of here. I can't let him leave. لا يجب أن أدعه يخرج من هنا. معي شو كذا. Sebastian, wait! أهلا أهلا أهلا. كذاب. سيبو. سيبو تاتشكر سيبو. دیگری. سيبو تاتشكر سيبو سيبو. دیگری. نه دیگری. چی او بخو سيبو. حبيبي درع بتيجي نه ما بس كذا ما بس بسكنه. Stop, Sebastian. Hold on. سيبو سيبو خاب نيري سيبو عسكرك بار بالموند سيبو شي في الموجيكر ما عدين ما جبت عايز نه سيبو قال كسي ودانو كيلو. سيبو تشيلو سرما تشيلو سرما سيبو تشي فيلم كير نويا. آه فاف سيبو تشي كينو سرما يا کی خوش؟ چرا پی خواست. What is it? Why wouldn't you stop? I was calling after you. And what? He gave up لقد on her. تخلى عن You saw- نفسه. ينبغي أن يعلم جميع هذه النعم. لو لم أكن أعرف كيف ألقيها کی ينبغي ألا يعلم أحد هذه اللعنة. کی خوش؟ He did attack us. You had no choice. کی خوش؟ It was brave, Sebastian. ليه؟ أجل أرجوك. أوه تدي تدي أنا قلت كيف إيه جنبك كده كيف تبع مني. ثم أنا تشاكي متى بحسي من نار ده. إنه ليس غير بعمل No time لعبة like the نو present. The killing حقيقة curse won't be easy to master. دبي برتا بعمل لأنه نو وقت أخوي بس برتا بعمل. Hold your wand steady. أمسك عصا Focus. حبيبي السبب والتركيز. The incantation is Avada Kedavra. Your intention must be clear. Oh my God! ده. واو بس ما تشيب ايه عندك المعبود تاع خوش كذا شنو بخوخس بخو نو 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 تخيل بخو I need to find تمام Ominis. مشكلة شيء تمام. Sebastian. Please, I'm not لست في myself حالة right now. طبيعية الآن. Let's meet ساعة later خوش أبو at سبيس. the Undercroft. All right? يس أفادا كادافرا داس مكان تعبدي تعويزي ما كان داس مكان تتعويزي ما نايش ما خلص كر عندك من لعبة ختم كنا ويعبدي مهم بيتي مهارن ساحر كان وحشي مازن ببن وحشي مازن ام كي قالوا مهم ساحر خلاص كم مهم حارس عفوا لا ساحر مهم حارس خلاص كم کی؟ ويضخم كان غولو جيوخن چه غول خريطة دارم كي جم جيوخن تمام. أول حلقتين إن شاء الله بمارو مهمة هانا مختم كل معناه بي وحشيين الملك الشاطئ ببيخم بس هرو يلا باي باي. باي.